چلو او بیا خپل نبی صلی الله علیه وسلم دنیا تا تشریف اور ایمانی د خوشاله کولو توفیق او طاقت را نصیب کو دا زمو استاد قسمت میں اراج دے پدی مبارک اور رضوان ډیر خلک بدسی وی خپل کاروبارونو کې به مشغول وی ډیر خلک بدسی وی هغه خپل پټی کې مشغول وی ډیر خلک بداسی وی چاغه بد بدعات و بدعات و کافینن تیاری کری وی رب کائنات استا لاکھ لاکھ شکر دے کہ دے حضور علیہ الصلات و السلام غلامان پدے مصروف ٹیم کے پدے مصروف ترین وقت کے حوی دے کورن و نراو اتل پلے خرچی یہ موکڑے پل ٹیمون ام خرچ اور آل استا دے محبوب علیہ السلام من محبت کے ادرے دا یقیناً چھ موتا سمر شکر ادا کو دا پہ کم دے رب کائنات جل جلالہ موتا تخفل محبوب راکڑے دے طول وی صلی اللہ علیہ وسلم او دا حضور پہ خاطر بانے رب کائنات و موتا بانے دیر احسانات و مہربانے اوپر مائلے محبوب علیہ السلام کو پخفل زکوے انسار ہوتا چھے مکہ معظمے والا چھالا میں گڑے و چھیلے ورکرے چھالا میں پیسے پھر ہمون و دینارون ورکل چھالا میں سرد و رسیم در ورکل تو اے زماد مدینے منورے غلامانو تاسو پدے خوشحال نئے تاسو پدے بانے راضی نئے چنند مکی معظمے والا مخ کے بسر بھی روانوی زناور روانوی او تاسو چکل مدینے منورے تزئی تاسو نمخ کے بنند اللہ نبی پخفل روانوی موتا بانے دا اللہ جل جلالو عظیم احسان و مہربانی دا او دا زمان استاد قسمت میں راج جٹول وے الحمدللہ سم الحمدللہ ساسو یو یو قدم تا پلکون سلام پیش کوما زد تقریر نکوما صرف دم رویما تکل دا جذبوی کل دا وفاوی دخپل محبوب علیہ السلام و سلام سرا کپر بپک گستر گبانے اسلام تا نگوری انشاءاللہ زوجل کپر با پدماشے ختم النور ناخلی انشاءاللہ عز و جل واللہ العظیم علماء مشایخ پسٹیج بانے تشریف فرما دی پخپل بانے اولے دل پلار بانے ہاغ خلق چکم خلقو با پدے میاش کے تشرکو دا بدعات و ٹاپی لگولے او بے پیا رسول اللہ دلیل پیش کئی سرے کنشت دے او دا خوشرک دے نند آرے خلقو دا کورولو نا دا حقیت دکانو نا دا حقیت پچو پخلو بانے دا لبائی کیا رسول اللہ ناری دی نن حقی املا سن پورتا کئی واللہ العظیم او نارا لگئے چدا کم خلق راو دے رے او کم نارا لگئے پدی نارا تو سپر لنزان شوئے رے دا حد نارا نا چھ پدی تو قادیانان پر زلزل شوئے دی منگ آئیو انشاءاللہ چھ دا مسلمانان بچے بچے با دا نارا لگئی چھ یا رسول اللہ مر میں حاضر دے جر میں حاضر دے کرو تیرے نام پی جان پی دا نبس ایک شکل براوزی دا حضور علیہ السلام پر بین او محبت دو دا حضور دا درف غلامے کے براوزی چرتم نشم منلے چپائین مقبانے توے چی دا حضور غلامان منکا دا مراولا دا پہ ایک سو چوالیسا منگوائیو چی دا حضور غلامان دا ٹولن و فاداران دا دے خوری دی خوچے کل دا حضور دا عزت دا ناموس سبر راشی دل تبیا تو اس وقت نے پی جنی تو اس صرف اور صرف چی گوری دا حضور دا تر غلامے دا گوری بس یا نامو پا پیسو پا جاریو کرائے باندھ راوستی دی واللہ العظیم دے پچھو پچھو نکم و معشومان اسرا چھ سو روپے پچھو کینے بے لاوی گی ہوئی ترس ترس پہ سید پل ملگری ناغستی دی و پیٹرول گردولی دی چھ زد حضور پا آمد مصطفیٰ دا مرحبا ناری دی زپدی جلوسی شرکت کوبا مونگوائیو تا چھ سپچھ کلوی
دویت حد کرنے ما چھوئے چھے کلم سختے مدے ملک راگلے رہے دا میلاد مصطفیٰ منا وحلو والا خلق دا ٹولو نا اول والا ہنڈے اے گلے رہے جواب آگے اول اللہ دی پتی ملک سخت اور از نرہ ولی نورا دے امتحان نے دے اللہ دا ملک اور دا خور نورو ساتھی کچھ کلم امتحان راگے دا ٹولو نا اول دا دا حضور علیہ السلام دا عشق و دا وفا ناری چھوئے دا خلق دا ٹولو نا اول کو میدان کے ولاری دا پا دا ٹولو نا اول دا دے خوری دے تحفل دا پارا ولاری ما دا چود آگز کو ریلی کی میلو چھے دا چود آگز میں یوں میں ازادے پا دے ارز مونگا ہم سوالو لوں میں نتو نکو چیرا اجازہ شدے کنشتہ دے بیا دا پارا ربی الاول پا ارز بانیم میں نتو نکو نلور تزکو لے عام خبر ورکو ما چھے کچھر تا دا حضور دا در وفا داران سوک میں تاسم دا حضور کلمہ وے للا دا زمان دا سر تاجو نئے کہ دا حضور دا در سوک مخالف بھی دا حضور دا غلامان مخالف بھی مونگے بیا تخفی خسر ام نگڑو زمان گا لارا نا دا انحجان نا انحبان نا نکا غیر سے کہا للہ الحمد میں دنیا سے مسلمان گیا بس دا خبر دا دستاس دا طول شکریہ دا کوم دا ظلنم شکریہ دا کوم او بالخصوص پسٹیج بانی چھ سمرہ علماء کرام مشایخ ازوام جلوہ فروز دی زمونگا پیری طریقہ طرح بری شریعت دیرگران و قدردان چھا گوئی ننڈی رضیات و مصروفیات و بگائی پروگرام و راغلیو پیری طریقہ جناب عزمت خان بابا جی صاحب اگویم زمونگ سر شرکتوں کو ور سرت جملہ زمونگ دا سمر استانو سمر گلون چر آگلی دی سمر دا مدرسو مدرسین چر آگلی دی سمر آساتے دا اکرام چر آگلی دی او تاسو طول دا حضور غلامان راگلی دی تاسو یو یو قدم تا دا سلام پیس کو اللہ جل جلالو دستاسو حاضر اخبر لوی دربار کے قبول و مزدور کی کمی انتظامی رونو کمی ادارو رونو چھے کمپرمائز کرے دے کوشش کرے دے چھے دا حضور احمد مصطفیٰ پدے و رز باندے دا حضور علیہ السلام دا عشق و دا وفا جلوس اوشی دا طولت سلام پیشکوما طولت سلام پیشکومو دا طول شکریہ دا کوما دا یو عظم بکو چھے ترسو پا وجود کی ساوی حضور چھے پدے و رز راگلے دے او کم نظام دا نظام مصطفیٰ راولے دے حق نظام مصطفیٰ و پا تخبان راولے انشاءاللہ عز و جل انشاءاللہ عز و جل چھے دا جذبی وی اگا و رز لرے ندا چھے پا تخبہ نظام مصطفیٰ وی او چھے کل پا تخ نظام مصطفیٰ وی نبیاب پا سرکاری پروٹوکول کے دا حضور دا غلامانو استقبال کی گی بیا با مخالفت نکی گی بیا با حد کرنے نے استعمالی گی ندوی با پلارا لارا چوک چوک استعمال کی گی اللہ دے اگر سحر منتظر ترزر ہو خائے پا کم سحر بانی چنور دا نظام مصطفیٰ بدے ملک را پی جی تاجدار ختم نبوت